هيكتسب لي أنا الدخا وكفيو بابا كتعبر يا حفتخا كجوجي وحاوخا تامت عبيتخا كلهم توم يعرختخا تايك خنو جحرخا نعندو تملس بجا أبيت إنك حسن مثل هاي العالمين نمريريوك أنزقو سلام كبرات تخاتاتلت مدبي أبزلهم سلامكم بزح مباركس نايلو مع انت مدبي كمزي أبزارسن أبز فيديون تكاتاتل وزلهم يكون نيبحكي بتعمي زحزنكا انتو حما صبق زي تسمعلو حما جزي بزحنا انت عانت جزيو انا نيبحكي بتعمي زغرمني نيبحكي انت عانت اجحاخاني بقى نفسها حساب فتفت زبلك حما زيانات تسمعلو جزي بزحنا مسكنيتي حانت حفتنا ابسدت كنداي كرتاتيلا سدرا بيتا ولادا نختقير زي مسل زمسلت مسكنيتي بقى بسبعيا ويكا بافقاريا سبعيا كو عين بلونينا بافقاريا تقاتيلا بافقاريا يزبلكم زلو بتعمي زحزنك تعانت جزينا بصحنا سلازي اب سدت زلخم حواتنا تطنقو بفلاي كا دق انسي حواتنا بفلاي دق انسي حواتنا تطنقا نزحفتنا مسكنيتي قدمي ناب سدت موصا يفالط نيرهم ركب نيرهم بدحريو تفالاليوم مالت فقرم تفالاليو قلمتات قال نسا ناب سدت كيدا بدحريو دحر غزي يتصححفو مالت تراخيبهم بيمو قال يتصححفو قال نيرهم ابيلخا انا بسدت الله كندزا عمت غير بقى بزيا تلاليم صبو فقراوي ركب جميرهم مالتي بدحريو انس ناب عديك ملسيه ناب عديك مصيه سدرا بيتك كري با مو صقم يبلون انا قبلك يلوا تافقاريا يزبلكم زلو صقم يبلون انا قبلك بقى نعمت صمو ناباي مساي تعرفي ابزا انا تخاري زلخ غزا تعرفي له مسكنيتي نسخا اوكي لا صقم يبلون يلا نتوم سدرا مسو قرب غزي حليفه كترخبم حاسبا حدا ورح قال زخون مسو يحليفا غزي حليفا مسي افقاريا يتبلو حسبو كندينا فقاتن قالن كلوا ناب ولادان ناب ولاديتان ناب سدرا بيتا زي كدت اسكا بقى غزي كحلف بمبال نافقاريا اكند زمرصت حنت ليت خمانه يحدرها حنت ليتي ابتا ايربورت انداتو قبلان قالن كله كاميرا يراي ات كاميرا مسفتشو قال يراي بتعمي زحزنكا تقبلوا بحساب مغب بليعم تداريرم قال مله بدحيو ما بحساب سغاو ركب نفصم بحساب سي ندقس نحدر بحساب سغاوي ركب نفصم السها نو مجمرا كنمرمر كنكل علينا انا ابسدته نيره اسخاون ابزي خانيركا نوي غيرنا خاب زي نرخاخب انا حممت خون خن اسخاون حمم كتكون سلاتخل سلازي نمرمرمو مستمرمرنا صقم يبلون يلاتو ريوا ازيا سمارتي انيرا ازيا بلاح نيرا ጠራንድ ደውላ እመጣለሁኝ አለችኝ አመሽቱ 2 ሰዓት ነው የገባችው ታክሲ ይዘን ወደ ቤት ሄድን እዛ እራት በላን በቃ አንተ ጋር ግንኙነት ማድረግ አልፈልግም አለች ለምን ሰላተኛ አይ አንተ ጋር ዛሬ ግንኙነት ማድረግ አልፈልግም ለሌላ ጊዜ ነው አለች በዚህ መሃል ነው የተጣላ ነው አይዎ እትጠንቅ ማዕተሊያ ወይ ካመባሲዮ እዚሁ ስጋው ርክብ ስለዚህ ፈጸሙ ንመርመር ስለዚህ በለቶ تعانت جزية بصحناتهم سبات اتم سبات زوم قال اودات تعانت شكانات فطرتهم بلبي يزب لكم زلو سغاو ركب سلازي فصمت قال اتم سبات بجاهم انتي نخونالن انا ني بحقي سنبيده وا بجاها قدم نمرمر كند زبلتي مارتيلو يرو كسادا بتع بيلو هاريم قتيلوا كلتا جزيه رسا كسادا هاريم قتيلوا مسكنيتي انت عانت جزيه بصحنا سغاو ركب زي فصم كلكا مودما زاسب زياسي نمصاي كوننيو نابرامسو كمسرتي الى سلتفقريا نفس درا غديفا نعو حرايلا مسو انجاي كتغبر ويكا نعو تقبلني لاتو ويكا قبلك مسبلاسي حرايلاتو
انت عينت جزيتهم سبات حنت ليت غمان كتحدر سايف قرلان حنت ليت ازبلكم زلخو بقى درار تدريرو ندقس يلوا با اخلو ندقس بحنساب سغاو ركب نفصم እዚ ሰብ እዚ ንስጋው ርክብ ትራይልዩ ቀሪባ እምበር ፍቅሪ ስለ ዝነበሮ ወይ ገለ ይኮነን ኣነ ኸም የዝብ ምክንያቱ ዋ ጽባሕ እኮ ክወግሒ ኣብ ኢትዮጵያ ሲ ኖርማሊ ንጽባሕይቱ ኪድ ኢሎም ቆፀራ ይድለካ ገለ ይድለካ ኪድ ኢሎም ደም መርመራ ክገብሩ ይኽእሉ ነይሮም ብድሕሪ መርከበሉ ነይሩ ሓንቲ ለይቲ ምጽማም ሲኢኑ ሓንቲ ለይቲ ዋ ما يفكركان انت تبلو خد اخالين يرو مالتي يا كاب زبس نورمال كمص አይከልን انا ناي بحق بطعم يسنبيده بطعم مالتي زينا زم سمعه بطعم بقى نمرمر كنمرمر علنا مسولتو سغاو ركب አይንገብርኒና ስለዝወለቶን ለማዓንቲ ማርቴሎ ገሩ ክልተ ግዜ ሃሪሙ ቀቲልዋ مالتي بدحري نسخ تገዛ بدغዓጽዎ ገንዘባ ንብረት ንሳዘም ጸቶ ምስክነይቲ ንሳዘም ጸቶን ገለን ሒዝዎ ምርቀፊሉ ድሕሪ 10 መዓልቲ ዲ ገለግን ተረኺቡ ሳላቶም ፖሊስ ተረኺቡ እትረይሳ ግን በሐሳብ አይተረኽበን ረይሳ ኸማን ድሕሪ ክንደይ ተረኺቡ ድሕሪ 10 መዓልቲ ዲ ገለ ተረኺቡ እሱ ኸማን ጨኒዎም እትገዛሲ ጨኒ ሸቲቱ ማለት ብኡ ሓልፉ ገለ خلص ሸቲቱ ባእታ ሂዳ አሉዳ ዋይ ናይ ወዳ አመት ስጋ ይዝኸውን ወይ ገሌሎ እቶም ጎረባብቲ ታይ ባህላ ቢሎም ድሓር ግን ብጣዕም እንዳባኣሰ ኸይዱ ትሽታ ወንታይ ገለ ተባሂሉ ፖሊስ ደውይሉ ገምታት ገለ ውሽጣ አቲኻ ተራኻስ እቲ ክዳውንታ ሳምስክነይቲ ክትዝንጠሉ ዘምጸቶ ኣብ ልዕሊ ኣተደርቢው አቡ ሞይታ ጸኒሓ ድሓር ተፈተሽካ ገለ መለቲ ፓስፖርት ገለ ተራኻስ በዕለት ክንድዚ ዕለት ክንድዚ ካብ ዓዲ ዓረብ ኤርፖርት ከምዛ ኣተወ እቲ ካሜራ ገለ ተራይዎ ኣፍቃሪኣ እንዳተቀበላ ገለ እዛ ኣፍቃሪኣ ቅድሚ 10 ዓመት يفالط يوم ركب نيروم قدم 10 عمت ني 10 عمت ركب نيروم حسابو قدم سدات مخادخه افقاري اي نيرو ركب نيروم بدحري مستبعص مستفراليو ግን ንሳና عد عرب كده بدحر خنديكا تراخيبهم مالتي እንታይ ክትብሎ ትኽእል بدحريو ቤተሰብ ተደውይልሎም ከምዚ ትበሃል ሰብ ትፈልጥዋዶ ወንፈልጣ እሞ ከምዚሉንሽ ተጸልይዋ ስለዘሎስ ንዒ ግን በይነ ኸይትመጽ ምሰብ ምጺ ኢሎም ጸዊዖም تراخا ግን مسكنيتي قالهم بنافقات مسنافقاتان كلها مويتا ጸኒሓቶ ስድራ ቤት ኣብ ከቢድ ናፍቆት ነይሮም ንሳ مسكنيتي ኣብ ከቢድ ናፍቆት ነይራ ውላዳ ሓደ ውላዱ ነይሩ ዋይ مسكنيتي እቱ ቆልዓት ውላዳ ኸኢሉ በቃ ክትማር ኣለካ ተማሃር እንዳበለት ከርተት ኢላ ኣና ዓይ ዓብያትኒ ዘይሙስል መሲለ ኣና ዓይ ኣደይ ዓብያትን ክሳብ ደረጃ ዘኣብጽሓትኒ ክትነፋዕ ኣለካ ትምርትኻ ኣብዚ ብጻሕ ትበጽሕ ኣለካ إلا أنا خلف الله يتدل نيرا إلو مسنا فوقتان كلها جن قتيلوا بالتعميز حزن أنا خمسة عن الشكان رئي فلتني أنا سلازي أبسدت زلخن بفلاي دك أن الشحواتنا نبعد دخت أتوا خلخن نبعد دخت أتوا خلخن بيتجاخن نبيت سبكن دويل كن نجرا بيت سبكن كم زقبلخن جبرا نحر بيت سبكن زي قبلكن كوين ويك أبرحوا نحر هاليم ويك أزيت عمام نحر كوين وي بيت سب نحر تزي هاليم نتهم بيتسب نجيركن اكل خمسيلو قبلنيو بعلات كندزي ساعات كندزي ايربورت خاتي اكل زبال قبلني مسؤول قال بليس حبراخن تطنق اخا نتا افقاري خنسي كتمزمز افتنا دقن شحاتني كتمزمز اسفتنا انتي بتزاراربو قال اذا سب زحجسي سغاو ركب سلازي غبرت طراي قتيلوا سغاو ركب سلازي غبرت طراي نمرمر سلازي بولتو دمر مراخي كي جبرد أنت عينت جنوفي دمر مراخي جبرتي ما جمران نتعنو ولا نبسخ فلتأخر الساعة فلتاني نوي حجرة تفعلاني من يرم عمد كلتا عمد نحر مساحة زين يرا عمد كلتا عمد يكون كلتا مع أنت خمان مساحة زي يراس أبين رايت فلت إنخا نسخاون كلتا مع أنت قال نحر بالكاس أبين يركان الساعة أيتفلتنا قدني أتمرمر كتب لك مراتهم سعينا بركانيا بزيادة اسكا اتهم قرشا زد صحفوها بمحارنيا كم ببالكم بطعم انا جن بطعم يسنبيده مسرا هو زينازي سلازي كتنقع لك اندك انسي حواتي نعخن كبيله عند نزا فيديو زي السرحه زلو نزمتت كرتات تحفتنا مسكنيتي زغابير املاح منكسه سمياتي وارسا نملا سدرا بيت كاملو مصننا كهبوم يمحصن مالتي اتي نزغبن زفصمه دما ارميناو ጨካን ዝኾነ ፍጥረት
ግቡእ ስጉምቲ ክውሰደሉ ወይ ከዓ ግቡእ ፍርዲ ክፍረድ ድማ በዚ ጋጣሚ እዚ ክምሕፀን ይፈቱ ብጣዕሚ ግን የሕዝነካ ናይ ብሓቂ ነፍሲ ማር ከአረብ ሀገር ወደ ኢትዮጵያ በገባችበት ቀን የተገደለችው ከርታታዋ ስደተኛዋ እህታችን የዛሬ 2 ወር ገዳማ ነበር። እህታችንን ከአረብ ሀገር ለፍታ እና ደክማ ወደ ሀገራ በገባች ቀን ድሮ ፍቅር በነበራቸው ልጅ ቤቱ ውስጥ ተገድላ የተገኘችው እህታችን የአንድ ልጅ እናት ስትሆን በኢሞ ከዚህ በፊት ግንኙነት ከነበራቸው ልጅ ጋር ስትዋወራ ቆይታ ወደ ሀገሬ ልመጣ ነው ስትለው በቃ እኔ ቤት ታርፊያለሽ ብሎ ከኤርፖርት በሰላም ተቀብላ እና ቡልቡላ ቡና ገለባ በሚባል አካባቢ የተከራየበትም ቤት ከወሰዳት በኋላ ግንኙነት እናድርግ ሲላት አይ እኔ ካልተመረመርን ግን ግንኙነት አላርግም ስትለው እዛው ገደላት እና ይዛ የመጣቸው ዕቃዎች እና ገንዘብ የተሰወረ ቢሆንም በአዲስ አበባ ፖሊስ አባሎች ጥረት ሊያዝ ችሏል። ከርታታዋ እህታችንም ብዙ ዓመት የነፈቀችን ቤተሰብ እና እናት እና ብቸኛ ልጅን ሳታይ ብዙ አሸልባለች። ያማል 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 ናይ ብሓቂ ብጣዕሚ ዝሓምም መሪር ሓዘን እዩ ከቢድካ በቃ ንኽትሰምዖሲ ዘቐፍፍ በቃ ነብስኻ ከም ገለ ዝገብረካ እዩ እቲ ጠንቂ እንታይ እዩ እንተበልካሲ ብጣዕሚ ዝሓዝናቱም ሰባት ቀድሚ ስጋዊ ርክብ ምፍፃምናሲ ደም መርመራ ንግበር ስለ ዝበለቶ በቃ ንምንታይ ደም መርመራ ንግበር ትብለኒ ኖ ግድን ስጋዊ ርክብ ክንፍፅም ኣለና ሓንቲ ለይቲ ኸማን ክትሓድር እኳ እዩ ዘይፈቐደላ ስለዚ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ፕሊስ ተጠንቀቕን 10 ግዜ ንስጋዊ ርክብ ጥራይ ዝሓተክን ኖ ተፀመመኒ ዶ ከምዚ ዶ ኢልክኖ ክፅመመክን ዘይክእል ወዲ ተባዕታይ እንድሕር ኮይኑ ካብ ሂወት ክናርሕቆ ንምንታይ ስጋዊ ርክብ ይሓተኒ ዘይኮነ እሱ ኣፍቃሪ ኸዩ ሰብ እዩ እዚ ብኣምላኽ ዝተዋሃብናዮ ፀጋይ ወይ ከዓ ተፈጥሮ እዩ ንምንታይ ሓተኒ ክትብሎ ይትኽእልና ግን ምስ ሓተተኪ ኖ ኣነ ከምዚ ዓይነት ፕሮግራም ስለ ዘለና ወይ ከዓ ክንምርመር ኣለና ስለዝበልክዮ እንድሕር ዘይከውን ዘረባታት ዘምፀልክ እንድሕር ኮይኑ ክብርቲ ሓፍተይ ሂወትካ ኣድሕኒ ኣርሕቕዮ በቃ ኣርሕቕዮ ካብ ሂወትካ ኣርሕቕዮ ኣቱም ደቂ ተባዕትዮ ከዓ ካብ ኣእዱግ ዝገደድና ኮይና ኣለና በጃኹም ሓፍቲ ኣደ የብልና እንዲቱም ሰባት ቁርብ ክስወጠና ይክእል እንዲ ኣነ ብጣዕሚ ዝገርመኒ እንታይ ዓይነት ሂወቲ እንታይ ዓይነት ናብራዩ ኣነ እንድዒ በቃ ቁርብ ንሕሰብ በጃኹም ንሕሰብ የእምረና ኣስፊሕና ንሕሰቦ እዛ ሰብ እዚኣ ንኣብነት ቀድሚ ንውላዳ ቀድሚ ንቤተሰባ ምርኣይ ንዕኡ ክትርኢ ስለ ዝናፍቐቶ ኦኬ ኢላ ምስኪነይቲ ሓደ ወርሒ ወይ ገለ ምስኡ ክፀኒሐ ፍቕረይ ከስተማቐረሞ ብድሕሪ ናብ ቤተሰበይ ክኸይድ እየ ኣክንዲ ዝበለት ኣክንዲ ንዕኡ ዝመረፀት ረይዎም መቱም ሰባት ብኻልእ ተጋራጮም ተዝኾኑ እኮ በቃ ምስኪነይቲ ብሰላም ተቐቢሉ ገለምታት ተደሪራ ገለ ብድሕሪኡ ስጋዊ ርክብ ሓቲትዋ እዝገይ ዘብል ስለዚ በጃኽን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ተጠንቀቕን ነቶም ደቂ ተባዕትዮ ክትምዝምዝኦም ፈትና ካብ ኣዘራርቦኦም ክትመዝኖኦም ፈትና ፈታትንኦምካ እንድሕር ጠርጢርክንኦም ገለ ፈታትንኦም ብዘረባ ብድኾነ ነገር ጌርክ ምክንያቱ ከቢድ ግዜ በፂሕና እቱም ሰባት ዋ ሰብኣይ ንዝበለቶ ንመን እያ ዳእሞ ክትኣምን ካብ ሰብኣያ ሓሊፋስ ንመን እያ ክትኣምን ገንሸላ ይኮናን እኮ ከመውዶ ዓመት ከም በጊዕ ስኢለን 10 ግዜ ክሕረዳ ብዝኾነ ብጣዕሚ ይሕዝን ከይብዝሓልኩም ክቡራት ይሕዋት ንኽብርቲ ሓፍትና እግዚኣብሔር ኣምላኽ መንግስተ ሰማያት ይዋርሳ ንመላእ ስድራ ቤት ድማ ሙሉእ ምፅንናዕን ሓይልን ይሃቦም ንሱ ድማ ክፍረድ ከቢድ ፍርዲ ክፍረድ ግቡእ ፍርዲ ክፍረድ በዚ ጋጣሚ እዚ ክምሕፀን ይፈቱ ማለት እዩ ብሓፈሻ ግን ኣብ ኢትዮጵያ ረእይዎ እዚ ቀቀሊል ካብዚ ዝበኣሰ እዩ ዘጋጥም ዘሎ ንኢትዮጵያ ብፍላይ ክትከዱ ከለኹም ክትከዳ ከለኹን ተጠንቃ ክትከዳ ከለኹን ቤተሰብ ክንገራ እከለ ይቐበለኒ ኣሎ ተዘይኮይኑ ግን ብዝተኻእለክን መጠን ቤተሰብ ከም ዝቐበላክን ግበራ
ቤተሰብ ወላ ወዳት ቤተሰብ ከም ዝቕበለኩም ግበር ብፍላይ ንኢትዮጵያ ክትከዱ ከለኹም ብዙሕ ሕማቕ ነገር ኢና ንሰምዕ ንዘይጠቅም ሞባይል ንኽብልዮም ህይወትካ ዘሕልፉኻ ብኢትዮጵያ ንዘይጠቅም ገንዘብ ንኽብልዮም ህይወትካ ዘሕልፉኻ ንዘይጠቅም ንስጋዊ ርክብ ንኽብሉ ህይወትካን ዘስኡንኻሙ ፕሊስ ተጠንቀቕኹም ወላ ራይድ ክትስቀሉ ከለኹም ታክሲ ክትስቀሉ ከለኹም በቃ ብኣፍልጦ ናይ ቤተሰብኩም ዲ ወገለ ክኸውን ክኽእል ኣሎ እቲ ቁፅር ናይ ራይድ ንባዕሉ ናብ ቤተሰብኩም ክትልእኹ ክትክእሉ ኣለኩም እምበር ዝስማዕ ብዙሕ ጉድ እዩ ዘሎ ብዙሕ ጉድ ስለዚ መሪር ሓዘነይ በዚ ጋጣሚ ዝክገልፅ ፈቱ ክቡራት ተኸታተልተይ ንጠንቀቕ ናይ ሎማዓንቲ መደበይ ከም ዝመስል ነይሩ ብካልእ ትሕሶ ብካልእ መደብ ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ